أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. आए हम आज के सबक में कुरान मजीद पारा नंबर 3 सूरत आले इमरान की आयत नंबर 21 और 22 की मश्क करते हैं। इन्नल्लज़ीना यकफुरून बिआयातिल्लाहि व यक़्तुलूना अन्नबिय्यीना बिग़ैरि हक़्क़िन ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. الف زیر نون ان نون زبر لام نل ان لام زبر لا دال زیر یا ذی نون زبر نا. ان الذین یا زبر کاف یک فا پیش فو یک فورا پیش وارو یک فرون نون زبرنا یک فرونا. ان الذین یکفرون بازر بھی الف کر زبر آ بی آیا کھڑی زبر یا بی آیا تازے لام تل بی آیات لام کھڑی زبر لا حاضر ہی بی آیات اللہ واو زبر وا یا زبر قاف یک و یقتا پیشتو و یقتو لام پیش والو و یقتلون نون زبر نون نن و یقتلون نون زبر نا بازر یا بی و یقتلون النبی یا کھڑی زیر ی نون زبر نا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بازر بھی غین زبر یا غی بغیر زری بغیری ہا زبر قاب حق قاب زیر واقع بغیر حق واو زبر وا یا زبر قاب یک و یقتا پشتو و یقتو لام پیش والو و یقتلون نون زبر لام نل و یقتلون لام زبر لا دال زیر یا ذی و یقتلون الذین زبرنا و یقتلون الذین یا زبر الف یا میم پیش مو یا مرا پیش وارو یا مرون زبرنا یا امرونا باز لام بالقاب زیر سین قس بالقسط زیر تی بالقسط میم زیر مین نون زبر سین میم زیر مین نون زبر نونن منن نون زبر الف نا من الناس سین زیر سی من الناسی
فا زبر فا با زبر شین بش فبش شین زیر را شر فبشر ها پیش میم هم فبشرهم با زیر بی عین زبر آ بی عذال زبر الف ذا بی عذاب دو زیر بین بی عذابین الف زبر لام زیر علی علی میم دو زیر من علی من الف پیش اولام کھڑ زبر لا اولا حمزہ زیر ای اولائی کاف زبر لام کل اولائی کل لام زبر لا دال زیر یا ذی نون زبر نا اولائک الذین ہا زبر ہا با زیر بی حبی طوا زبر تا طت حبی طت عین زبر عین الف زبر عین میم زبر الف ما اعمال لام پیش لو اعمالها پیش میم هم اعمالهم فا زیر دال فت دال پیش نون دن فت دنیا زبر الف یا فت دنیا واو زبر لام وال الف کڑ زبر آ وال آخا زر خی وال آخرہ زبر را وال آخرہ تازر تی وال آخرتی واو زبر وا میم زبر الف ما وما لام زبر لا ہا پیش میم هم وما لهم میم زر نون من نون کھڑ زبر نا من نا صاد زر سی من ناسی را زر یاری من ناصری نون زبر نا من ناصرینا وما لهم من ناصرين إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين إن الذين
يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من नासिरीन। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।